آهي، خيال ڪنهن جو ٿو ڪرائي. آئون جيڪو اڄ پڙهان ٿو، هيء منهنجو نظم ناهي. منهنجي ٻولي ۾ الائي، خيال ڪنهن جو ٿو ڪرائي. آئون جيڪو اڄ پڙهان ٿو، هيء منهنجو نظم ناهي. جبر جي ترڪيب ناهي، استعارو فوقيت جو. جبر جي ترڪيب ناهي، استعارو فوقيت جو. حالتن جي شرح ٻي آ، نظم آ ٻي نوعيت جو. خوف منهنجي تجزيي ۾، اقتصادي جنس آهي. پير ۾ زنجير پائڻ، رقص جي سائنس آهي. رڃ ۾ ڀڻڪي اڃارو، لفظ معنيٰ پي وڃي ٿو. رڃ ۾ ڀڻڪي اڃارو، لفظ معنيٰ پي وڃي ٿو. ظرف جو چولو مٽائي، حرف جملو ٿي وڃي ٿو. حسرتن جي پيروي ۾، سٽ لوڻي ٿي سگهي ٿي. ڪنهن به راوي جي قلم جي، ميچ جوڻي ٿي سگهي ٿي. لفظ جو معصوم سڏڪو، دور جي رڙ ٿي سگهي ٿو. لفظ جو معصوم سڏڪو، دور جي رڙ ٿي سگهي ٿو. صورتي مان جو به نڪري، قول پکيڙ ٿي سگهي ٿو. اڌ اڇري ڏات ڪنهن جي، اڌ اڇري ڏات ڪنهن جي، اڌ علامه ٿي سگهي ٿي. ڪنهن عروضي قاعدي ۾، چور ڪاما ٿي سگهي ٿي. ڪنهن عروضي قاعدي ۾، چور ڪاما ٿي سگهي ٿي. جي عقيدي جي حصي ۾ ڇيد جي ڪا جاء ناهي. جي عقيدي جي حصي ۾ ڇيد جي ڪا جاء ناهي. ساهه روڪي مون ڏني آ، سا به منهنجي راء ناهي. شعر جو معصوم لهجو، لوڪ ڏاهپ جو قصو آ. وقت جي تاويل پوئين، نظم جو هي ٻيو حصو آ. جو پڙهي ٿو، سو ٻڌائي، نظم جو عنوان ڇاهي؟ آئون جيڪو اڄ پڙهان ٿو، هيء منهنجو نظم ناهي. منهنجي ٻولي ۾ الائي، خيال ڪنهن جو ٿو ڪرائي. آئون جيڪو اڄ پڙهان ٿو، هيء منهنجو نظم ناهي.